دوستان عزیز، در این سلسله ویدیوها ما در هر یک ویدیو 10 کلمه‌ای به زبان روسی و تاجیکی перевод میکنیم. کلمه اول to be، быть به زبان روسی یعنی بودن به زبان تاجیکی. To do делать یعنی اجرا کردن. To feel чувствовать یعنی حس کردن. To see видеть یعنی دیدن. To hear слышать یعنی شنیدن. To run бежать یعنی دویدن. To get получать یعنی گرفتن. To make сделать یعنی کردن. To cook готовить یعنی پختن. To sing петь یعنی خواندن، سرود خواندن.